اساں من گھندوں ہن درس وݙے، اساں من گھندوں ہن درس وݙے، ہیں شوق اچ شور شدید ݙکھاؤ۔ مفتی قاری شیخ بݨا کر پیدا نام مزید ݙکھاؤ۔ کرو ماݨ ریال جگیراں تے، جیڑھے وکدن خوب خرید ݙکھاؤ۔ ظفر جہان دے مولویاں وچوں کوئی ہک تاں پیر فرید ݙکھاؤ۔ آئے ہائے، مزے تہاکوں لازمی آسن، کیونکہ میں ہر ویڈیو اپݨی پروٹوکول نال بݨینداں تے کرو انجوائے تساں۔ جیویں کہ میکوں شعر یاد تھیندے آسن، اوویں میں اپݨی تھوڑی پرسنالٹی ودھیندا ویساں، اپݨے شعر ودھیندا ویساں۔ لو یار، دھمال لو، آپ لو، اے نہ لیسن آپ۔ چھوٹی دھمال لا تے ٻیا ختم۔ تے جیویں کہ ہک شعر میکوں ٻیا وی یاد آ ڳیا، چلو میں کہ چھوٹا جیہا شعر عرض کیتی ونڄاں، تاکہ یار کوئی ݙیکھن تے انجوائے تے کرن، خوش تاں تھیون یار، کوئی اسلام دے بارے شعر وی ہے۔ میری ٹیم دے سوہݨے ممبر میرے نال کھڑ کھڑ کے تھی ڳئے، بے ہوش ہن، پاݨی پیوݨ ویندے پئے۔ میرا سوہݨا شہزادہ، میرا سوہݨا بھرا تے میرا سوہݨا ویر، میرے نال میری ٹیم دے ممبران ہن سارے ݙوہیں۔ آکھے توں پتر ایں رسول اللہ دا، میں پتر آں علی سئیں دا، تیں کھیر پیتے زہرا دا، میں تھنڄ پیتی تیݙی ٻانہی دی۔ تیکوں ویر سݙاں تاں کیویں سݙاں، چا ٻوڑاں نام وفا دا۔ جیو میرے شہزادو، تے گزارش ولا وی کرنا پیاں تہاکوں بھائی جان، ایں ویڈیو کوں زیادہ وائرل کرݨے۔ ہولے ہولے میری ٹیم وی کٹھی تھیندی آندی ہے، کیونکہ کھنڈ پنڈ ڳئی ہے تے ہݨ کٹھی کرݨ دا چکر ہے۔ جلو، جلو، جلو۔ جیو، جیو۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اپݨی جیب نہ پوایا جا۔ جیو، جیو، میری حیا، میری سوہݨی ٹیم، میری سوہݨی ٹیم۔ آہستہ آہستہ میرے ٻئے بھرا وی کٹھے تھی آسن، ٹینشن نہیں۔ جلو شاہ جی، تساں مہربانی کرو۔ ہاں جی، لالا میرا آ ڳئے، جیڑھا کہ ہک جام پور توں تے محمد عبداللہ لالا میرا، تے بڑی انہاں سئیں میکوں سݙوائے، دل نال سݙوائے نے۔ اوندے علاوہ میری سپورٹ وی بڑی اچھے طریقے کریندے پئے ہن۔ انہاں دا میں تہہ دل توں شکر گزار۔ کھڑو، کھڑو، تساں ویندے کتھاں پئے وے؟ تھوڑے کھڑو، انجوائے کرو، مزے گھنو، چساں چاؤ۔ جیو، جیو۔ کیا بات ہے۔ ݙسائے، ݙسائے۔ نہ، نہ، ایں نہ، ایں نہ۔ ݙسائے، ݙسائے۔ عینک میکوں کیویں لڳی ہے؟ اے مائی ایکٹنگ، او، تھوڑی جئی انگلش تے تھنکنگ۔ کیا تساں آہدے وے کہ میں ہک شعر سݨوا چھوڑاں، نہ سݨواواں؟ اگر تساں آہدے وے تاں کمنٹ میکوں لازمی ݙسایا، میں ہک دم شعر سݨوائی ویساں تے ول ویندے ویندے ویڈیو کوں کریساں کلوز۔ تے ول کریندے پئے ہیں ویڈیو دا شعر شروع۔ آہدے بٹھی بھا دی جتھ ٻلدی اے، ہائے وہ سیک آندا اوں جا۔ یار، اے آخری بندہ ساݙا رہ ڳیا ہے۔ ہائے ہائے، میرا آخری بندہ رہ ڳیا ہے تے میرا بھرا، میرا سوہݨا شہزادہ وی لڳے تے آخری رہ ڳیا، ایکوں نال گھن کے اپݨی ٹیم دے مطابق اور محمد یوسف تہاݙا تہہ دل شکر گزار اور شعر شروع۔ آہدے بٹھی بھا دی جتھ ٻلدی اے، ہائے وہ سیک آندا اوں جا کوں۔ اللہ پتر جوان دی موت دا صدمہ شالا نہ ݙیوے کہیں پیو ماء کوں۔ او جیڑھا صبراں دا سلطان اے، آہدا کھڑا ہے اکبر دی ماء کوں۔ میکوں ایندے بعد وی ݙس نہیں کہ خط کون ݙیوے صغریٰ کوں۔ ڄلدے ہیں اڳاں، یکے شعر اتھے وی نہیں سݨاوݨے، ول تساں آکھو ول ٻیا ماحول نہیں ݙکھایا۔ اڳاں چلدے پئے ہیں۔ چل بھائی۔ جیو میرے شہزادے تے میرے سوہݨی ٹیم حال ہی میرا ساتھ ݙیندی پئی ہے۔ اتوں تک کوئی چیزاں ݙکھا آیا ہم تے میں آکھیا چلو ٹھیک ہے، ویڈیو کوں تھوڑا کلوز کریسوں تے ول ݙیکھو کہ ایں جگہ تے آیا، اتھاں کیا بڑا کمال چیزاں لڳیاں ہن، جائیں گھنݨیاں ہن تے ٹھیک ہے۔ عینک پاتی میں اندھاری آندی پتہ لڳدے۔ عینک پاتی پتہ لڳدے کہ اندھاری آوݨ والی ہے، 6 بجے رائٹ ٹائم۔ اچھا بھائی جان، تے تہاکوں میں اڳے ویڈیو بݨایا تے سوال کیتا تاں جواب کر ݙتا، لیکن ایں ویڈیو لازمی جواب ݙیوایا انہاں دے ول تہاکوں میں جواب ایں ویڈیو وچ ݙے چھوڑاں۔ تہاکوں جیڑھا سوال کیتا ہامی نا، تے چندو کی مما نے چندو کو چاندی کے چمچ میں چٹنی چٹائی، تے انہاں نکتے نوں چتالی بھائی جان، گنتی کر کے ول میکوں ݙسایا چا غلط آکھی ویندا ہواں تاں۔ تے ٻیا سوال کیتا ہامی، وہ کون سا درخت ہے جس کی لکڑی نہیں ہوتی؟ تو میں تہاکوں ایں ویڈیو ݙسائی ویساں، پچھلے ویڈیو تساں میکوں نہیں ݙسیا۔ ایں ویڈیو تہاکوں ݙسائی وینداں، اے ہی ویسی ہاں میرا جند کیلا، کیلے دی لکڑ کینی ہوندی۔ ٹھیک ہے بھائی جان، اوندے علاوہ ہک سوال ٻیا کیتا ہامی کہ وہ کون سا جانور ہے جو پانی پیے مر جائے؟ بھائی جان، اگر یقین نہ آئے تو میرے چینل تے ویسو، میرے چینل تے ونڄ تے ہک امریکہ دا بھائی جان چوہا ہے تے او اگر پاݨی پیوے تاں مر ویندے۔ ٹھیک ہے بھائی جان، ڄلدے ہیں اڳاں تاں چیزاں ݙکھیندے ہیں تے ول ختم کر ویسوں ویڈیو۔ میری ٹیم میرے نال رہسی۔ چلو بھائی، چلو۔ جیو، جیو، شہزادے لڳے ݙیکھو کہ مندری چھلا پاؤ تے کرو انجوائے تے چاؤ چساں تے گھنو مزے۔ ݙیکھو کہ میکوں ایݙو کیڑھی چیز میں گھناں، میکوں کمنٹ لازمی ݙسائے۔ کیا گھناں؟ ݙساؤ، ݙساؤ، جلدی کرو، کمنٹ میکوں ݙسائے، جلدی کر، چاچا کھلدا ٻیٹھے، میکوں پتہ ہے ݙیکھ کے۔ تساں کشا نہ گھنو ڄلو۔ میری ٹیم دا ہک بندہ ٻولے، کیمرہ مین، توں کشا نہ گھن ڄل، ٹھیک ہے یار، اساں ڄلدے ہیں ول۔ کوئی چیز گھنݨی تاں ہے، ہݨ اتنی دور توں آئے ہیں، ملتان توں وزٹ کیتے، ہک ویڈیو بݨاوݨ کیتے، ول چیزاں ہی نہ گھنوں تاں ول افسوس ہے۔ واہ یار، ایݙے جُتیاں تھی ڳئن، گھسیج ڳئن، سلپ تھی ڳئن، تھی نام ٹھانگا ہونے، اللہ بچا کے ݙے بھائی جان۔ ہاں، مرداں دے نام ہی تیرا یوٹیوبر مر ونڄا، تساں رل ونڄو، میکوں پہلا پتہ ہے، میکوں کمنٹ لازمی کھل کے جواب ݙیوائے، ٹھیک ہے؟ ہݨ اساں لاندے پئے ہیں تے ویندے پئے ہیں بھائی جان۔ ساکوں سئیں لالا جی، سلپ ہی جند کڈھ گھدی ہے۔ ٹھیک ہے بھائی جان، اپݨی ٹیم، آہا، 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 صدقے بلے۔ ہائی یار۔ ٹھیک ہے بھائی جان، میرے شہزادے، میرے ویر تے میݙے سوہݨے سوہݨی ٹیم کوں ݙیساں سلام، کیونکہ میری ٹیم نے میݙی کیتی ہے سپورٹ تے لالے نے کیتی ہے سپورٹ، تے میں ہݨ ویڈیو کرݨ لڳا کلوز۔ اے میری ایکٹنگ ݙکھائے ول کھلا ہے، لازمی کمنٹ لازمی دبائے کہ ساݙا بھرا کیویں ایکٹنگ کرے نا۔ ہاں، ہاں، ایں نہ اوں کرے۔ ٹھیک ہے بھائی جان، ایں ویڈیو وچ گھنساں اجازتاں تے اللہ حافظ۔